أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. آپ کا نام سمیر علی ولد شیر محمد، آپ کی شادی نیلم ولد عبد الواجد کے ساتھ دو گواہوں نذیر احمد ولد غلام رسول، محمد شفیع ولد ولی محمد اور دیگر حاضرین محفل جو گواہ ان کی موجودگی میں مبلغ 50,000 روپے معزز انتر طلب مہر پر کی جاتی ہے کہ آپ کو قبول ہے؟ آپ کا نام سمیر علی ولد شیر علی، آپ کی شادی آپ کا نام سمیر علی ولد شیر محمد، آپ کی شادی نیلم ولد عبد الواجد کے ساتھ دو گواہوں نذیر احمد ولد غلام رسول، محمد شفیع ولد ولی محمد اور دیگر حاضرین محفل جو گواہ ان کی موجودگی میں مبلغ 50,000 روپے معجل اندر طلب مہر پر کی جاتی ہے کہ آپ کو قبول ہے؟ آپ کا نام سمیر علی ولد شیر محمد، آپ کی شادی نیلم ولد عبد الواجد کے ساتھ دو گواہوں نذیر احمد ولد غلام رسول، محمد شفیع ولد ولی محمد اور دیگر حاضرین محفل جو گواہ ان کی موجودگی میں مبلغ 50,000 روپے غیر معجل انتر طلب مہر پر کی جاتی ہے کہ آپ کو قبول ہے؟ جمعت ہے الحمدللہ نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعه من يطع الله ورسوله فقد رشد ومن يطع فانه لا يضر الا نفسه ولا يضر الله شيئا. يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منها رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا. يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون. يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فاسالوا الله ان يجعلنا ممن يطيع رسوله ويقيم الصلاه اللهم صل على سيدنا محمد النبي وعلى اله واصحابه وازواجه ذريته وآل بيته وسلم تسليما كثيرا كثيرا. بارك الله لك بارك الله علينا وجمع بينكم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بارك الله علينا وجمع بينكما في الخير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بارك الله لك بارك الله علينا وجمع بينكما في الخير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ایک نکاح ہوتا ہے وہ خود لے کر آئیں گے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. سنت رسول نکاح کی تقریب منعقد کی گئی ہے. اے اللہ اس میں جو بھی کچھ غلطیاں ہیں اپنی رحمت سے معاف کر